داس دې چې کې دا وړ یو سی ها جنازگاہ کی دی جوڑ بنو سیزن خراب شتا دیرا بدریا دی ہاں او کنا دا اختر اگا پروگرام انور سو سلیم ابو والے اور پیدا سر دا خپل بچو دا بار ملکی بوس گوری کرا میلے وانو زوم یاد ہے والا ہوں ٹول متاثرین دل تڑاڑ دی چر تروان میرا کڑی اٹھے رت لی مزدا جدڑی اٹھے رم پاتے شو اللہ دے فل رحم پزلو کیا تنا نے کو روخ رضا پران وری گیا لند شوے دیا او بول ان کڑے دے دارالا نا وہ سے کم دے خلق تو دنیا پسند ہو گئی کم کم دے چل لے پکا تھا ایسی ہے لو نا نا ہت بھائی دے باران والے لون کڑے دے او کنا دا او پے یوٹیوب گورے فیس بک والے زنی ما دار متاثرینو کیمپ تے دن ناسی دلتا